السلام علیکم دوستو تے بھراؤ، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے ساݙا جوان کھڑے ٹف ٹائل والا، تے اساں آکھیا ایندی ویڈیو نال بݨا گھنوں۔ سلام۔ ٹف ٹائلاں بݨیاں پن۔ السلام علیکم دوستو بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہے؟ ٹھیک۔ ٹھیک ہے۔ اے اپݨا ایوب نگر ہے، ایوب نگر دے نال دکاناں ہن۔ ٹھیک ہے۔ سامان تہاکوں مزید ولا ہی ݙکھا ݙیوں۔ سامان ماشاءاللہ جوان تیار ہے۔ سیمنٹ ہوندی ہے پئی۔ نال آواز فین تھی ڳئے، آواز پکھے والے ہوندے ہن۔ اے نواں ڈیزائن لکھی ہے۔ اے ول پر او سیمپل پین تھے، اپݨا قالب تھی ڳئے۔ ٹف ٹائل تھی ڳئی، آغاز تھی ڳئے، اے انہیں دے قالب پئے۔ ٹھیک ہے۔ ٻیا ایں دکان اچ سامان ہوندے، ٹف ٹائل تھی ڳئی تے لوگ سارا سامان اتھے ہوندے۔ جالو تھی ڳئے، تاوے شاوے تھی ڳئے۔ ٹھیک ہے دوستو، بھراؤ، ٹھیک ہے، السلام علیکم۔ اٹھی کھانا۔ بیٹھے صحیح جگہ۔ مزدور کماندے پن۔ کوئی کبوتر اݙیندے ودن تے کوئی کماندے پن، ہائے۔ لیبر ساری کماندی پئی ہے۔ ٹسو لڳدا پئے۔ ہک استاد پھٹی لائی آندے۔ اساں والی ݙو ٹسو لائی آندے ہیں۔ جان مند نہیں آیا، جان مند۔ جان مند کتھاں ہے؟ متھن، متھن۔ متھن آ ڳیا، آ ڳیا۔ اے سئیں ہݨ متھن آ ڳئے۔ اے گٹو رکھیا۔ اے سئیں متھن ہے، کم کرݨ دا جوان شیر ہے۔ ساݙا پکا مزدور ہے۔ اور تے آواں تے کیا کرے تھے کھڑا؟ پکا مزدور ہے ساݙا اے متھن۔ او ݙیکھ یار۔ اوئے، پیر تے نہیں لڳا۔ متھن وی آ سݨا۔ طبیعت ہے ٹھیک ہے؟ اتھاں ہی کھڑ ڳئیں، خیر ہے؟ اچھا۔ ݙیکھ ہے۔ چل، چلو، ٹھیک ہے۔ ونڄ، ونڄ ہݨ۔ ٹھیک ہے۔ متھن ہݨ۔